عبدالسلام نے۔ اڑے عبدالسلام، بیا ادا، بیا ادا۔ آہو، پیداکوں، پیداکوں۔ بیا گوں تو کارے ہستی۔ چار وشی برابر، وشی برابر، تو وشی برابر ہے۔ شکر اللہ پاک ءِ احسان ءَ، تو سنا تازہ حال احوال۔ خیر ماشاءاللہ، شکر۔ تو حال احوال مدے، تئی سور چون بو؟ ما او یار، ما ہمیشی پس تو گوں پتا مارا پساری تا۔ رویں کائیں بارڈر ءَ ادا اودا سجیں جاگہ من گولتا کار کتا، زر داتگا پتا، پت گوشی سور جنگا، سور تنگورے لوگا نیاں، پت گوشی ما داتگا یکے ارا کراچی ءَ پیداکیں۔ ما ہمیشی سورانی انتظار۔ گوشی دلا نیارے۔ آؤ۔ تئی پت سیدھے مردمے نہ، دروگ بند۔ تئی اگر سور بیتکیں نا ترا دیری سوری دست، گوشی ناراض مبو۔ تئی پت نہ لوٹی کہ تو چک و چیپل بیارے، سور و سانگ بکنے، صحیح ہے؟ تئی پت ءَ تی ہچ احساس نہیں، صحیح ہے؟ تو مرچاں بچا، چادر ءَ بچا، چشمہ ءَ بچا، صحیح ہے؟ ما گوشی انچو پیکج تاسے راہ چہ روان چا، بارے بنے گندنی پیکج ہیں۔ نو دا بدا کئی گما گپا، کئی گما گپا نہیں، تئی ہچ احساس نہیں چیزے بچا، چشمہ ءَ بچا، تو گوشے مرچی دبئی چی اتکا، او تنی ودی برابر ہے، صحیح ہے؟ مرچا عاشقی کنگا ہے، صحیح ہے؟ چشمہ ءَ بچا، پاگے بچا، تو ما حیران ہوں۔ اچو سال مردم انگا جوانی۔ او ورگا انت پیسہ ما انچو شک بوگا انت۔ منی دل زان، ما بارڈر ءَ بوتگیں، گرمے توکا چون کار کتا، زر آرتگاں داتگاں، ما زانی۔ ما سرپد سجیں چیزاں۔ ما ہمیشہ ارادہ کتا مرچی ما وڑے کیں لازم۔ او ما گوشی تو دیری بکتے تو مرچی انگا ما بوتن ما دیری شرا ما وانچو کو بس کارا را کو وتی۔ بس اللہ خیر کن انشاءاللہ۔ صحیح بر ما چاڑ بڑی بکا۔ صحیح اللہ بابا۔ ہر مردم کرا روے بس ہمیں یکیں گپ انت کہ منی چک شر نہ ہاں، ناتپاکی ایں، مہنگائی ایں۔ مہنگائی پورا وازدار اش مئے سرا آورتا۔ مہنگائی ایں، ناتپاکی ایں، تو چست و ایریں پراڑیں، وتی کار پدا نہ چاراں۔ یکی نہ گوشی کہ ما اللہ ءِ ناما ایراتی کتا، یکی یکی کارا ما مددی کنگا اوں۔ اناں، تئی ءَ من وریں، منی ءَ تو مہ ور۔ ہمے وڑا شما شر بے۔ واہ واہ۔ گیش وڑ نہ وا، آڈانی پتی ما مدد کا کہ من 5000 کدا وام بدے۔ من کرا مزن زری ہاں۔ منا کہ زری بوتی ما وہ کراچی مراچی اشتوں گواتی وا گرما منا کشتو ای کو ما گو دگے تر و تابی کو دلے گواتا دا آڈا لم من سر پانگی۔ واجہ لوٹی۔ زمین میں ہم برکت ہوتا ہو۔ ہمیں باغا جمع پیماز تا ٹرکی ٹرکی در۔ نو، نو، نو۔ ای سال ہمیں دو بجنا، ہمیں ہم بون نہ کنت۔ چونی وقتی بو، ہچ چیز را برکت نہیں، ہر چیز پہ بربادی روگا ہیں۔ چے بو چے پونا مارا گرم و جڑا۔ ہلو۔ شکر کتا اللہ، طبیعت وشیں، جوڑے؟ خیر خیریتیں، شما دگہ وش بوتگے؟ او منو وازدار گپائیں۔ او ما ادا کم کہ اتکوں بینکا کاریا۔ او مئے گونڈو یا لوکل شر نہیں، ما ایشی نوکل اودا جمع کتا، او می زرانی جمع کنا رواں پدا اودا نوکل کشاں۔ اناں ما سوبی ملا در اتکوں لوگا نہ ما۔ ہاں۔ شما تو چی گوشے؟ تو چی گوشے؟ انا للہ و انا الیہ راجعون۔ چونیا؟ اڑے بس انسان ہچی نہیں زانے۔ شما گڑا نوں شما کے کے روگا ئے؟ اچھا، کریم بخش و دوست محمد و گونڈو پارٹی سجا شما روگا ئے، ہاں؟ شما سلامتی برو کہ ما و پش کپتگوں، شما و پش کپے۔ نو، نو۔ آؤ، شما بروے، بروے۔ ما کم کہ اتوں اید ما گونڈو نوکلا ٹائنی پر ٹیمی کائیں انشاءاللہ۔ ما وتا گیشینی دا کائیں، کائیں شما بروے کہ شما پش کپے۔ وش، وش، وش۔ زندگ بوتاں مئے کجام دردے وارتا؟ چمے دم پیک اپے پشتا بیم بلیدہ برویں گوں۔ ایچو وقت دبیا کٹتی و وارتی یا روچی مارا لوشنی داتی، ایدی ہمے گندوکا ہات۔ نوں سر ایر کت چمودا ما روگاں تو بیا گوں۔ ما شاہ دپا داتا ڈے۔ ما ایشی بدلا وتی پیمادا کوشی۔ شر بو کہ ما تربت نام گئے۔ دگہ ہمدم سرا مصیبت بوتگ اتاں۔ ہاں۔ مرچی بس ٹائم آتے رنگ کار کنی، کہیں ذرہ وزوری۔ توپانی پیداکیں۔ شومی ءَ زاناں سر و سوچ کتا کہ ہر وڑا پتا گوں مرچی جھگڑا بکن۔ منا وتی سور ءِ وام پران، وی پدا منی سر مصیبتی والا سور بدے۔ یا اللہ خیر۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ ابا چون جوڑے وشے؟ شکر کتا اللہ، ابا تو وشے ڈاڈے، بیا بنند، بنند۔ دگہ تو جوڑے وشے؟ شکر ایں۔ من پہ سکی تو حالاں بدے، دوشی ما شام کو تو نشتاں تی انتظارا، تو پر درا نہ بوتے داں کہ ما واب کپتاں وا۔ من دوشی ابا شتوں سنگتانی گوما سنگانی سرا پکنکی ءَ۔ بلے۔ ما اود پکنکی کو نشتیں، گپ و دیوانی کو۔ ہاں، ابا پکنک شریں، بلے نوں شپے پکنکاں وتیگاں بند کنے، حالات و حراب اَں۔ شما روے سنگانی سرا و تربتا، خدا مکن دگہ حادثہ بی بی، مے دست چیا رسی؟ ترا ما چنچو رندا گوشتا۔ پکنکا و ابا خیر ایں۔ نوں منی سورا چون کنے، 2 سال ایں تو منا یکوئی ہمے وڑ رد دیگا ئے۔ ما سور لوٹیں، سور ءِ بابت ءَ تو چے گوشے؟ بچا، من چو رجوکائی ءِ گپ ہچ نہ ایں۔ تو چک ما پت، انو تو مے حالات ءَ و گندگا ئے۔ مہنگائی سر ءَ بانا شتا۔ شکر الحمدللہ، من نوشی تو نیاورتا من نداتا۔ تو کمو کمو ٹک ٹکی کتا، آورتا من داتا، من تی تیاری ءَ کنگا اوں۔ کہ مہنگائی سر ءَ بانا اوشتاتا۔ تو ٹک ٹک کتا، چیزو کہ آورتا من داتا، ما و ہمے تی سور جتگا نا۔ سور من تی جنگا داتگا۔ دومی ایشی کہ پیشگار ما ٹریکٹری جتا، پلا کار کنگا اوں، تو کمکی صبر کن، ما وتی کار و ماراں ٹائینا۔ سلامتی عید ءَ بعد تی سورے۔ ابا عید ای وڑیں باز گوستیں، ہپتمی عید ایں۔ تو گوشے ما سور جنگا، تو سور وڑا لوگا چیا نیارے؟ ترا پورا من سرا بھروسہ نہ کن وا۔ سور ءَ مردے کرا، مردے مردمی چیزی شر نہ تو کراچی ءَ، ما یہ بات کہ متی سور رنگ کاری۔ شرے نا، بشتا ہپتمی ہشتمی عید ءِ گپ نہ ایں۔ ہم رند ما جو چیر ترگا ہانا۔ نو ای رند کم کہ حالات چتراں۔ آمین آباد تی سوریں انشاءاللہ۔ آمین آباد سوریں، آمین ءَ 3 ماہ بچتا۔ مچو تو مست مبو۔ من گوں ڈیکا مشورہ کی من وڑ و پیما چاراں، آ لوگی کار جنینانی آں۔ آ وتی کار اگاں ٹائینتگاں، ٹائینت کناں، ترا ٹائیناں۔ انچو ما ذلیلوں، اے کپ جیونی ءَ، اے کپ پسنی ءِ بارڈر ءَ، اے کپ گوادر ءَ، اے کپ اے کنٹانی ءِ بارڈر ءَ۔ ٹھیک ہے نا، ما انچو ذلیل زراں کاریں کاں دئیں ترا را، تو من نزاناں چونے کنگا ئے ابا۔ تئی گپ صحیح ایں۔ ترا شاباش ایں، تو منت بھی باز کتا۔ تو بیا اودا ماتے ما گپے بجاں، ما مرچی رگوں اپ چوکی، مرچی چی پد ما پدا نیائیں گڑا۔ تو پڑی گپا زہر مکاں ابا، تو برو مکائیں گپ جننے، اپ چوکی نو تو مارا ایدو مڑا یلہ دیے روے۔ تو شکنے شما ایدو رے چوکوا۔ اپ چوکی رہوں، اپ چوکی مزے جنینی ترا رسی، اپ چوکی پر تو پوڑا ایری۔ غریب چوکو جاہل مبا، سب کن ترا ٹائم سے۔ تو بیا ما تئی ودارا سدگینے تو نشتگ و تو کجا بوتگ ئے؟ اے اپ وات کمودا لوگا کوکاری کو تو۔ اے شدی کباٹ ارمالی سجا پروشتن تو شو۔ ایشا وڑ نی، ما اودا مچے بنا نشتگ تو آت کمودا ما وزانت کتی دلا چونڈی۔ کوکار کتا منا سور بھی دیے، آہید گوستا، ای بوت، با ہچو کوارتا، با ما کمو تنگ دستاں، حالات چتر بترا سور دیاں، منا سور ندے، ما بیگار ہوں اب چوکیا۔ تو بلے ظالمے پتے۔ اے بیستی درکا تو گرے ورے من دری چونی کنے۔ شری، اے چو ظالمی مکا۔ تو وس سور کو تو چکا نمے سور کنگو۔ منا لوگے کارا دم برتا۔ مارا نشارو کی بھی شتری میں کوپک سبک کو بھی کارو کی گنگو۔ ہدائے گپیں، بزگا گوادر ءَ کار کتا، پسنی ءَ کار کتا، ایران ءِ بارڈر ءَ کار کتا، آ کاری تو تو گرے ورے۔ چو مکا شر نہ ایں۔ بچا جنین، من نزانی تو گنوکے یا کہ ترا ترسینتگی، تو انچیں وڑیا گپا ئے پورا کہ ایشی ءِ زرانی سرا ما وہ عیاشی کتا۔ زر ما چی کتگاں؟ ما جتگاں سور جنگا داتگاں۔ آ لوگ ءِ دیم ما بلینڈ کتا۔ کوٹیو کہ من بندگاں۔ تو گوشے گرے ورے، گرے ورے، ما چی وارتا؟ ما وہ آئی جندے زندگی بارا سوچگا ہوں۔ نو گپ اشیں، تو انگت تسلی دے۔ ای انو بلی عید بی، عیدا چی پد انشاءاللہ سوری کناں۔ زامات کتا، زر داتگاں۔ نو ہمی گپا اتکا لوگا کوکاری کتا، تو ہم جذباتی ئے۔ اب چوکی روگا چہ من وش نہ ہوں، بروتیں۔ بلے روتیں آخر کار پدا کے کجا روتیں؟ شر منی و گوشی، تو بیا لوگا، ما تچا بودت کو کا برے چیرے من کو بلات کو تو کا ہمودے بلکہ تو بیا لوگا، اودے ما تو نندی دوئینے سمجھائینے۔ تو برو، من پیداکوں گپے جناں نی گوں۔ انو چنچو 20 روچ بچتا، اے 20 روچ کہ گوستاں عید ایں، عید ءَ بعد سوری کناں۔ میں بلے کار گشاں، نک بک، تو آئی ءَ را سمجھاریں، تسلا بدے، تو آئی ءِ بدلا تا منا پریشان کنگا ئے۔ تو برو، برو پدا من کائیں وت ٹہیننی، گپی جناں گوں۔ وت سرا من سورتی سورتی تو نوں نزانے کہ سورا پد چک بی، کرچ بی، بیماری بی، لوگ بی، ترا بس ہمیں سورے وشیاں زرتا۔ روے لوگا اودا، لوگا اودا رزان سجا پوشتگاں، الماری پوشتا، پیریں ماٹ پریشان کتا، اتکگے ادا مے سر و دل چونڈتگاں۔ سور دیاں، سور ترا سور دیاں، سور دیاں۔ تو پہ سورا ترا سک اشتاپ، مارا کاریا و تر و تابیا نے۔